ما شمارا شپے کروڑ بجے لائیو ءَ وسرا وش اتک کناں۔ او شمے نیمگا چہ وسرا گوشاں کہ وژنام باتے۔ شپے ہمے کروڑ بجے پاسے توکا منی یک دوستیں مردمی ءَ من میسجے را دا۔ آ میسج ءِ تہا نبشتہ، چونکہ منی سکیں دوستیں مردمے، آ میسج ءِ تہا نبشتہ کہ مارا 70 سالیں کہ ما غلام آں، مارا 70 سالیں کہ ما وانگا ہاں، مارا 70 سالیں کہ ما چوشیں بلائیں لیڈرے پیدا نہ کتا۔ ما غلط وانگا ہاں، ما وانگ ءِ سرا رد ورگا ہاں، ما لیڈرا چیا پیدا کت کنگا نیاں؟ اے چے مسئلہ اے، چے سوب اے، چے جیڑہ اے؟ منی چنائیا پرسنل خیال ہمشیں کہ بلوچ قوم وتی قومی لیڈر ءِ شوہاز ءِ سفرا ایں۔ اے درائیں مردماں کہ وتی زمانہ ءَ لیڈرشپ ءِ کرد ادا کتا، وتی زمانہ ءَ، وتی ٹائم پیریڈ ءَ، وتی وقت ءَ کہ ہما زندگی ءِ بہرا کہ ہماہانی بہرا کپتا بوتا، آودا قوم ءِ، ہمودا کہ قوم ءَ را رہشونی کتا، قوم ءَ را دیما برتا، آ راجی لیڈر ءِ پیدا کنگ ءِ سفر ءِ بہرے بوتگاں۔ آ قومی لیڈر ءِ پیدا کنگ ءِ سفر ءِ بہرے۔ منی انگہ ایمان ایں کہ ڈاکٹر اللہ نظر ءَ بگر دانکہ نواب خیر بخش مری ءَ درا، اے درا راجی لیڈر ءِ پیدا کنگ ءِ سفر ءَ گون آں۔ وہدے کہ بلوچ وتی منزل ءَ رسی، لازمی درائیں مردمانی قد و عزت و رسپیکٹ بلوچ قوم ءَ را ہمانی حساب ءَ دنت، ہما حساب ءَ اشاناں لیڈر منی۔ چونائیا بلوچ قوم ءِ اصلی لیڈر ہما بی کہ بلوچ قوم ءِ واسطہ، بلوچ قوم ءِ بیرک ءَ، بلوچ قوم ءِ زمین ءِ سرا کل کن۔ بلوچ قوم ءِ اصل لیڈر ہما بی کہ آ بلوچ قوم ءَ را وتی زمین ءَ سر کن۔ بلوچ قوم ءِ اصل لیڈر ہما بی، رہشون ہما بی کہ آ بلوچ قوم ءِ زمین ءَ کہ ما سرپد بیں ریاست کلات ایں، بلوچستان ءَ را پہ وتی مہلوک ءِ واسطہ گی و پہ وتی مہلوک ءِ واسطہ پچ کن و ہر کس ءَ را اجازت داں کہ وتی زمین ءِ سرا واتر اتک بکن۔ سوال اشیں کہ تنی وہدی آ لیڈر پرچا پیدا نہ بوتا؟ تنی وہدی پرچا استیں بلوچ قوم ایکسیں بلائیں لیڈرے پیدا کت کنگا نہ ایں کہ آ سجیں تاریخ ءَ بدل بکن، سجیں چیزاں مٹ بکن، سجیں چیزاں استیں یک حساب ءَ، یک رنگ و یک داب ءَ بلوچ ءِ حق ءَ کت بکن۔ آ میسج ءِ توکا یک گپے شر نیا، آ گپ اشا کہ مارا 70 سال نئیں کہ ما وانگا ایں۔ مئے کرا لہتیں وانندہیں مردم بوتگاں کہ آہانی سروکی ءِ سوب ءَ ما ایکسیں سپرے جتا۔ مئے راج تننگی تک وانندہ نئیں۔ مئے مہلوک تننگی تک وانندہ نئیں۔ مئے مردم تننگی تک وانندہ نیاں۔ مئے 70% لیڈرشپ وانندہ نئیں۔ مئے مہلوک علم ءَ چہ زبہر ایں۔ ڈگری گرگ، بی اے کنگ، ایم اے کنگ و مرچاں ایم فل کنگ و پی ایچ ڈی کنگ ءِ تعلق گوں وانگ ءَ نئیں۔ وانگ ءِ تعلق گوں زانگ ءَ ایں، وانگ ءِ تعلق گوں فہمگ ءَ ایں، وانگ ءِ تعلق وتارا سرپد بوگ و دیمے مردمے سرپد بوگ ءَ ایں۔ وانگ ءِ یک بلائیں تعلقے گوں سگ ءَ ایں۔ وانگ ءِ یک بلائیں تعلقے گوں اے سرپد بوگ ءَ ایں کہ منی کیپیبلٹی چی آں۔ وانگ ءِ یک بلائیں طاقت ایشیں کہ اے زانگ کہ دیمتریں مردم منا چہ شتریں، منا چہ زبتریں، و ایشی ءَ را منگ۔ مئے چاگرد ءِ توکا بازیں جیڑہانی توکا یک جیڑہ ایشیں کہ ما گوشاں مارا چہ شرتر نی، ما گوشاں مارا چہ زبتر نی، ما گوشاں مارا چہ جوانتریں مردم نیستیں۔ علم ترا سرپد کن کہ تئی قد چکسیں۔ زانگ ترا سرپد کن کہ تو چقدے مردمی۔ ہر انسان قدرتا کہ اڈ کتا، آئی ءَ را یک سسٹمے، نظامے، دماگے داتا، آئی ءِ توکا نیورونزانی اے بلائیں ٹریں ماہورے، اے نیورونزانی اے بلائیں ٹریں نیٹورکے، سیل فائرنگ سسٹمے۔ ہر برین وتی حسابا کار کن، ہر کسی وتی کیپیبلٹی، وتی طاقتے، وتی چیزانا فہمگے طریقہ کارے۔ نوں قدرتی مردم کم و گیش آں، قدرتی مردم کم و باز تیز تراں، سلو تراں۔ دانکہ تو اے گپا منگا تیار نہ ئے کہ کئے چہ تو شتریں و کئیا چہ تو شترے و راستیا تو زانگے سفرا بندات کت نہ کنے۔ دانکہ تو وتی نزوریا وت نہ مننے، دانکہ تو اے نہ مننے کہ آؤ پیلے چہ تو فٹبالا زبتریں، رونالڈو چہ تو فٹبالا زبتریں، میسی چہ تو فٹبالا زبتریں، بلائیں مردماں۔ بلے اگاں ہما ٹیمبا کہ تو منگ بندات کو کہ تئی ہمسائے قادر بخشی چک دشو چہ تو فٹبالا زبتریں، گڑا زانگ ہمدا چہ بندات بیتیں۔ مئے کرا لہتیں مردمانی برکتیں، ہماہانی علم ءِ برکتیں کہ اے راج اے جہدا دیما برگائیں۔ اے راج وانندہ نئیں، ما وانندہ نیاں، مئے مہلوک وانندہ نئیں۔ منا اگہ یک مردمے بگوشی کہ بلوچ قوم تنیگی تک پرچا غلامیں، من گوشیں اے واسطہ کہ وانندہ نئیں۔ من گوشیں کہ اے واسطہ کہ علم مئے کرا سر نئیں۔ ما علمارا علم ءِ رنگا نہ زرتا۔ ما استیں ہر ہما چاگرد ءِ توکا کہ آودا انگا خاندان استاں، آودا انگا میری معتبری و واجہی استیں و مردم کایاں کہ سردار بوگ ءِ سرا دلیل دیاں کہ سرداری ہرابیں گپے نہ استیں، قوما ای اعزاز داتا و قوما ای اعزاز اے پیما داتا کہ بیٹھکے بوتا، واجہ را بیٹھکے بوتا۔ ہر سماج ءِ توکا اے وڑیں، ہر سماج ءِ توکا کہ درزادگ و غلام و ٹی و نقیب اے وڑیں سسٹم و نظام استیں، آ وانندہیں سماجے نئیں۔ آ سرپدیں سماجے نئیں۔ ہر سماج ءِ توکا کہ پنجگوری و تربتی و کراچی والا و مستونگ و کوئٹہ و بگٹی و مری استاں، آ سماج وانندہیں سماجے نئیں۔ آ سماج ءِ توکا علم ءِ گنجائش نی۔ وانندہی ہما ٹیمبا بندات بی کہ تئی ذہنا کیتیں کہ یا و پوریں بلوچستان تئی ایں یا ترا ہچ جاگہ نیستیں۔ یا و درائیں زمین ءِ سرا تو پہ شان ترت کنے، یا تو وتی لوگ ءِ پیشگاہ چہ ڈن درتک نہ کنے۔ یا و تو ہر جاگہ یا بنندے ترا گمان بی کہ تئی لوگ ایں۔ یا و تو وتی لوگ ءِ توکا اوں دل ترکے کہ کسے دور مکن۔ منی دلا ما شما وتی لوگ ءِ تہا دل ترکن کہ کسے دور مکن۔ منی دلا ما ہر وہدا کہ وتی بازارا یل دئیں، ما گوشیں ما درآمدیں، مئے بازار نئیں، مئے ملک نئیں، مئے جاگہ نئیں۔ ما وانندہ نئیں۔ ما ہمے واسطہ غلامیں کہ ما وانندہ نئیں۔ ما ہمے واسطہ غلامیں کہ علما دنگی تک مارا در نہ جتا۔ بلے ما اے وڑا کہ رنگ و داب گندگاؤں، ما اے وڑا کہ علم ءِ شوق نوکیں پشپدے توکا گندگاؤں، ما اے وڑا کہ علم ءِ سگگ و علم سگگ لوٹی۔ باز مردم ءَ را بلکہ گمان بی کہ زانت استیں سکیں ارزانیں چیزے۔ باز مردم اے سرپد نہ بی کہ زانت سکیں گرانیں چیزے۔ صاحب علم بوگ سکیں مشکل کارے۔ باز مردم سگت نہ کن علم ءَ را۔ باز مردم سگت نہ کن، راہ فرار اختیار کن، آ لوٹی کہ من کجا نہ کجا وتارا استیں چکرا چی، تر و مانترا چی، ریس و پریسا چی بکشیں۔ منی زندگی ببوری ءِ چشی ءِ کہور ءِ چیرا جتگیں تہتے ءِ سرا وپتگیں مردے کہ پادے پادے سرائیں و کمو گرماگیں چادرے آپی جتا و پری داتا و تر ہمے وڑیں مردمی ءِ وڑا بہ بی۔ منا اے کار نی، جیڑہ نی، مسئلہ نی کہ روڑی پکا ایں، روڑی پکا نہ ایں، گاڑی ءِ ٹیر استیں، گاڑی ءِ ٹیر نیستیں، بجلی یا بجلی نی، بس زندگی ءَ الا بلا گوازین۔ چون گپے زانے؟ علم کہ استیں، وانگ کہ استیں، سکیں نابکاریں چیزے۔ علم کہ استیں، وانگ کہ استیں، سکیں گرانیں بارے۔ تو زانے، علم ءِ بازیں جیڑہانی توکا یک جیڑہ ایشیں کہ علم، زانت، وانگ، اول سرا تئی جندے سرا سوال چست کن۔ تو انچو کہ وانان کنے، تو انچو کہ زانان کنے، تو وتی جندا را پجاران کنے، تو وتی جندا را جندے پجاروک بوان بے۔ تو زانے کہ تئی قد چکسیں، تو زانے کہ تو چکا غلط بوتگے، تو زانے کہ چکا چیزاں کہ ترا شر کنگی آں، و تو زانے کہ روچی نہ روچی ترا مرگی ایں۔ و تو زانے کہ ادا کس پش نہ کپی، تو ہوں پش نہ کپے۔ اے علم ترا سوج دنت کہ تو ستر بلاہیں مردمے بہ بئے، چہ تو مستریں مردم پیدا بوتا، زندے گوازینتا، مرتا شتگاں۔ تو ستر مزنیں مردمے بہ بئے، چہ تو پد ہوں چہ تو مستریں مردم پیدا بی، زند گوازیناں، مرن رواں۔ علم اصلا باز ٹیمبا مردما را تہنا کاں۔ علم اصلا باز ٹیمبا مردما را مردمے خاندانا پچ گی، بازارے مہلوکاں پچ گی، وتی شہرا پچ گی چہ تو۔ علم اصلا ترا حال داں کہ تو تربتی نئے، علم اصلا حال داں کہ تو مستونگی نئے۔ علم اصلا ترا حال داں کہ تو کوئٹہ کلات ءِ مردم نئے، تو بلوچستان ءِ مردمے۔ علم اصلا ترا حال داں کہ تو مری نئے، تو بگٹی نئے، تو رندی نئے، تو درزادگی نئے، تو غلامی نئے، تو نقیبی نئے، تو آسکانی نئے، تو شاہوانی نئے، تو رئیسانی نئے، تو بلوچے۔ علم اصلا باز رندا مردما را تہنا کاں۔ علم اصلا باز رندا مردمانا رنگراہاں راہ داں، انچیں جاگہاں سر کشگے نیمون پیدا کن کہ آودا بید ترا تہاریا، تاموریا، ابیتکیا و تیراندسکا ابید دگہ ہچ نیستیں۔ علم اصلا سوال جست کن۔ علم جست کن کہ وہدے کہ ما ہستوں و دنیا ءِ توکا درائیں چیز ہستاں، وہدے کہ من نیستوں، گڑا منی واسطہ ہچ نی، گڑا ما پرچا اینچو تچ و تاک بکیں؟ علم ترا سوج داں کہ چیا ترا تچ و تاک کنگ لوٹی۔ علم ترا سوج داں کہ اے درائیں مسئلہ تہنا تئی ذات ءَ انگو۔ اے مذہب تہنا تئی ذات ءَ انگو۔ تو اے مذہب ہستیں، تو اے جنگ ہستیں، تو اے ہستیں، تو اے ظلم ہستیں، تو اے شری ہرابی ہستیں، تو اے کہ سجیں چیز تو پیدا کتگاں۔ اے راستی کہ تو ایشی نام ءَ گرگا، اے تئی پیدا کتگیں راستی اے۔ اے چاگرد کہ تو ایشی شر و گندگے جنگ ءَ، اے تئی پیدا کتگیں شر و گندگے جنگ ءَ۔ اے ہرابی ءَ کہ تو ڈنا گندگا، اے ہرابی تئی توکا ہستیں۔ اے بغض و کینگ ءَ را کہ تو مسلسل نام گرگا، اے بغض و کینگ تئی توکا ہستیں، تو اے جنریٹ کنگا، تو اے پیدا کنگا۔ کدی کدی علم و زانت ترا ثابت کن کہ دنیا ءِ توکا ہما مردم، 10 ہرابتریں مردم کہ ہستاں، آنی توکا یکے تو ئے ہوں۔ اے علم، اے وانگ، اے زانگ کدی کدی ترا سوج دنت کہ دنیا ءِ اگاں پنچ، تئی زندگی ءِ پنچ ہرابتریں مردماں گچین بکنے، آنی توکا یکے تو ئے ہوں۔ و کدی کدی ترا علم حال دنت کہ اگاں تو وتی زندگی ءِ یک ہرابتریں مردمے وت گچین بکنے، گڑا آ ہوں تو ئے ہوں۔ مڑاداریں واجہاں، بانکاں و سبزاں، زانگ ارزانیں کارے نئے۔ ہر کس زانگ ءِ نیمگا شت نہ کن، ہر کس چیزاں بدل کت نہ کن، ہر کس وتارا در جت نہ کن، ہر کس وتی سرا سوال چست کت نہ کن۔ یک میری ءِ، معتبری ءِ، واجہی ءِ چک ءَ را چے سوال جست کنگ ءِ ضرورت انت کہ منی پت ءَ ہچ نہ ونتا، ہچ نہ زان، منی پت استیں چرس و تریاک بہا کن، منی پت استیں ہیروئن ءِ کاروبار کن، منی پت ءِ لوگ ءَ شپ روچ استیں کشت و خون کنوک و ڈرگ مافیا و لینڈ مافیا ءِ مردم آیگا ہاں۔ منی پت چیا مئے مستریں، مئے بازار ءِ مستریں، مئے شہر ءِ مستریں؟ پرچا آ مردم نہ ایں کہ آئی ءَ ونتا، سرپدیں، سڑکانی سرا تچ و تاک کنگا ایں؟ ما نہ کنیں، ما ایوائڈ کنیں چیزاں۔ ما چیزاں یلہ دئیں۔ منی پت دزے، منی پت بے ایمانے، منی برات دزے، منی برات بے ایمانے، منی برات ڈرگ مافیا ءِ مردمے، منی برات ءِ سوب ءَ سجیں استیں علاقہ ءِ توکا ہیروئن نامیں، منی برات ءِ سوب ءَ سجیں علاقہ ءِ توکا تریاک عامیں، بلے منا برات ءِ سوب ءَ گاڑی یے گوں، منا برات ءِ سوب ءَ نام استیں، چار مردم دیم کہ ما سوال چست نہ کناں، بلے ما ایم فل کتا، بلے ما پی ایچ ڈی کتا۔ منی برات استیں، آئی ءِ کار اش انت کہ سرکار استیں مردم چست کن، منی برات مانڈوالی کن توکا استیں مردمانا زر گی، مردمانا گوشی کہ 60 لکھ ءِ لوٹتا، 60 لکھ ءِ توکا 30 لکھ اشی ءَ را داں، 20 لکھ آئی ءَ را داں، 10 لکھ وتی کرا کن۔ من اے درائیں گپاں سہی اوں۔ بلے من بہ اے گپ ءِ سرا سوال چست نہ کئیں کہ منی برات، اے 60 لکھ کہ ہمے مردمے کرا تو لوٹتگیں، بزگیں مردمے، بلکہ ایشا وام کتا، بلکہ ایشا شام کتا۔ منی برات، اے 60 لکھ کہ تو لوٹتگاں، تو مانڈوالی کنگا ئے، اے بلکیں مردا وتی لوگے بہا کتا، جاگہے بہا کتا، گریبی کتا۔ ما جست نہ کنیں۔ ما زندگی ءِ توکا ہرابی گندیں، جست نہ کنیں، ما بزگی گندیں، جست نہ کنیں، ما استیں وانگا اے واسطہ کہ PCS و CSS کنیں، نوکری کنیں، پدا کرپشن کنیں۔ ما عاشقی اوں اے واسطہ کنگا ایں کہ ایشی پت استیں سیریں مردمے، باندا روچ منا گی استیں، منی بازیں چیزانا ٹہینگ ءِ موقع و شری رستیں۔ علم اے وڑیں چیزانی سرا سوال چست کاں۔ علم تئی ذات ءِ سرا سوال چست کاں۔ علم تئی سرا سوال چست کاں۔ اے قومارا ہما وہدا دانکہ لیڈر پیدا بوت نہ کاں، دانکہ اے قوم ءِ کرا علم سر نہ بی۔ اے قوم دانکہ وتی مستریں قومی راجی لیڈرا پیدا نہ کاں، دانکہ علم نئے اے قومارا دست نہ جاں، دانکہ اے قومارا سر نہ بی۔ او علمارا ہوں ہمے مردم آرانا پیدا کن کہ راجی لیڈر ءِ سپرا دیما برگا ہاں۔ ہمے مزنیں مردم کہ وتی عہدا اشاں بلوچانی رہشونی کتا و ونتا و وانگ ءِ سکین داتا، وتی سرا سوال چست کتا و وتارا سوال چست کنگ ءِ واسطہ پیدا کتا۔ ہمے مردم کہ مرچی کوہانی توکا عذاباں، ہمے مردم کہ اشانا ویریکوز وین ایں، ہمے مردم کہ اشانی بلڈ پریشر کنٹرول نہ باں، ہمے مردم کہ وتی سینگ ءِ سرا تیرا وراں، ہمے مردم کہ درائیں زندگی جلا وطناں، ہمے مردم کہ عذاباں، ہمے مردم مار و زوم و بیماریانی توکا زند گوازینگا ہاں، زندگی ءَ را تیلانک دیگا، ہمے کہ زندہ باد مردہ باد کنگا ہاں، ہمے کہ کتاب وانگا ہاں، اے ہما راجی لیڈر ءِ پیدا کنگ ءِ سفر ءِ بنیادی حصہ ہاں۔ اے ہور ءِ ترمپاں، ہور ءِ اولی ترمپارا بہ، بہ اے مگو کہ اے زوال بو، ہور ءِ اولی ترمپارا بہ مگو کہ اے استیں فنا بو، ہلاس بو۔ اے ہما ترمپیں کہ بنکی کارا بندات کاں، دردا بندات کاں، جمراناں پرمائی کہ بگواراں۔ ہر ہما مردم کہ آئی ءَ بلوچ راجی جنز ءِ سفر ءَ را وڑے نہ وڑے ءَ کوپگے داتا، ہر کسی وتی علمی قد ءَ، زانتی قد ءَ، آئی ءَ راجی لیڈر ءِ پیدا کنگ ءِ سفر ءَ کمک کتا۔ ما گیشتری نیم مردم احساس ذمہ داری ءِ زورگ ءَ تیار نیاں۔ ما گیشتری مردم جہد کناں کہ غلطی کہ ما کنیں، آ غلطی ءَ ما جسٹیفائی بکنیں دگری ءِ سرا۔ ما کوشش بکنیں کہ او اے کار خراب بو، بلے منا چہ گیشتر دست دگری ءِ مانا۔ منا چہ گیشتر دست حالات ءِ مانا، منا چہ گیشتر دست ہمے سرکمسٹانسز، ہمے واقعہ، ہمے ٹیمب ءِ مانا۔ منی فیصلہ غلط نہ اتاں، بلکیں اناگاہ چو بو، اناگاہ اے اتک، اناگاہ ایشی ءَ اے گپ نہ سمجھے و چیز غلط بوتاں۔ یک شریں لیڈری ءِ مستریں کوالٹی احساس ذمہ داری ءِ زورگ انت۔ تو ڈیسیژنے زو، تو فیصلہ ای زو، ضروری نہ کہ تئی فیصلہ صحیح بہ بی، ضروری نہ کہ تو ہما حالاتانی حسابا کہ ہما فیصلہ زرتا تئی توکا انچو ہمت بہ بی کہ تو گوشت بکنے کہ لیڈر منو، ذمہ داری منی ایں۔ ما درائیں قوم ایز اے لیڈر ءَ بگر دانکہ عام لس مہلوک ءَ بو، ما احساس ذمہ داری زورگ ءَ تیار نہ ایں۔ ما وتارا ذہنی صورت ءَ تیار کتا کہ غلطی مئے نہ ایں۔ دانکہ ما اے گپ ءَ نہ منیں کہ غلطی مئیگ ایں، منی قصور است، چیز بدل بوت نہ کناں۔ مئے بہتام مدام دگرانی نیمگا ہاں، مئے لنکک مدام دگرانی نیمگا ہاں۔ بلوچ راجی جنز ءِ مردم پرچا یک جاگہ نہ باں؟ اے مئے سوال ایں۔ مئے سوال اے بہ نہ بی کہ من بلوچ راجی جنز ءِ مردمانی یک جاگہ کنگ ءِ واستہ چے کنگا ہاں۔ مئے سوال بہ اے نہ بی کہ من بلوچ راجی جنز ءِ مردماں یک جاگہ کت کناں یا نہ کناں، من بلوچ راجی جنز ءِ واستہ کے کے یک جاگہ کتا؟ من بلوچ راجی جنز ءِ واستہ وتی لوگ ءِ چچو مردم یک جاگہ کتا؟ من بلوچ راجی جنز ءِ واستہ وتی بازار ءِ چچو مردم یک جاگہ کتا؟ من بلوچ راجی جنز ءِ واستہ وتی فوٹوگرافی، وتی فلم میکنگ ءِ چچو سنگت، وتی کرکٹ ءِ چچو سنگت، وتی فٹبالی ءِ چچو سنگت، وتی اسکول ءِ چچو سنگت یک جاگہ کتا؟ نہ۔ منا فٹبالی ءِ سنگتاں گوں کار نے، کرکٹ ءِ سنگتاں گوں کار نے، فلم میکنگ ءِ سنگتاں گوں کار نے۔ منا کار ءَ بلوچ راجی جنز ءِ مردم چیا یک جاگہ نہ بنت۔ ما مدام سوال چست کناں کہ اے مردم سیاست نزاناں، اے سیاست ءَ چی واقف نیاں، سیاست اشاں گند کتہ۔ ما بہ سوال چست نہ کناں کہ من پرچا سیاست مکناں، من پرچا سیاست ءَ شر مکناں، من پرچا سیاست ءَ بہتر مکناں۔ ما وتی احساس ذمہ داری ءَ مدام بے حال بیں۔ ما بلوچ ایں، بلوچی جنگ بی ما ہجالت بیں، بلوچی مئے دیما چست کنگ بی ما ہجالت بیں، بلوچی لوگا مردمی دور کا ما ہجالت بیں، بلوچ پیر مردی ءَ را یک مردے نشئی تریاکی وسر وک کے بازار نیاما جنت و شہمات پہ شہمات کا ما ہجالت بیں۔ بلوچ راجی جنز ءِ بزگیں گریبیں ورناؤکیں نوک بروت شنزتگیں بچکے ءَ را یکے سر عام تیر پہ تیرکاں کشی چگل داں، ما ہجالت بیں، بلے ما وتی ہجالتی ءِ منگ ءَ تیار نہ۔ بلے ما وتی پشومانی ءِ منگ ءَ تیار نہ۔ ما دل ءَ پشومان ایں، ما دل ءَ ہجالت ایں، ما بلوچ ایں۔ بلے ما ایشی ءَ را اے احساس ذمہ داری ءِ زورگ ءَ تیار نہ ایں۔ ما تریں گوشیں کہ ہاں، ما ہچ کت نہ کئیں کہ ما گریبی منا جناں۔ ہاں، ما ہچ کت نہ کئیں، من لوگ ءَ دور کناں۔ نوں بس ءِ توک ءَ بچکے گراں کتے کہ ما پاد بتکن مارا تیر پہ تیر کو۔ ما اگاں پاد بتکن منا برتی گوں۔ اے مردم کہ استیں، اے انہ چیا گڑا سرکار ءِ گوما جنگاں؟ کئے ءَ گوشتہ برو سرکار ءِ گوما جنگ بکن؟ لازمیں سرکار ءِ گوما جنگ کنے، سرکار وشن جنگ۔ ما انچو اے کارا کیں۔ درائیں گپ وتی جاگہ راست انت، اے گپ وتی جاگہ راست انت۔ ایشی ءِ استیں مسئلہ نہ، اے درائیں گپاں تو جت کنے۔ بلے مسئلہ ایش کہ تو ایشاں بہ من۔ تو بہ من کہ تو پشومان ئے۔ تو بہ من کہ تو ہجالت ئے۔ تو بہ من کہ دانکہ تو اے کار ءَ بند بوگ ءَ نیل ئے، دانکہ اے کار بند مہ بیت، اے چاگرد بدل بوت نہ کنت، اے چاگرد مٹ بوت نہ کنت۔ بلے مئے چاگرد ءِ توکا ایون منی ہمے دوستیں مردماں من ہمے میسج کہ راہ داتگا، ایشی ءِ توکا اوں احساس ذمہ داری ءِ نہ بوگ ءِ نشانی ءَ۔ ایشی ءِ توکا اے نشانی ءَ کہ 70 سالیں ما استیں غلامیں، 70 سالیں ما وانگائیں، 70 سالیں مارا لیڈر پیدا نہ بی۔ اے 70 سالانی توکا چونکہ آئی عمر 22 یا 23 سال بی، 22، 23 سالیں کہ آ گوننگو۔ اے 72 سال ءِ توکا 40 سالیں کہ من گوننگو۔ اے 72 سال ءِ توکا 60 سالیں دگہ مردمے گوننگو۔ اے 72 سال ءِ توکا 15 سالیں تو گونے گو۔ اے 72 سال ءِ توکا 20 سالیں تو گونے گو۔ اے 72 سال ءِ توکا 30 سالیں تو گونے گو۔ چلو ٹھیک ہے، من مننے کہ اے 72 سال ءِ توکا 42 سال دگرانی ذمہ داری بوتگاں، بلے 32 سالیں تو گونے گو۔ تو وتی 32 سال ءِ ذمہ داری ءَ بیا منا سرکاں بدے، تو وتی کنٹریبیوشن ءَ منا سرکاں بدے، تو وتی کتگیں کاراں منی دیما ایر کن۔ اگاں اے قوم بدل نہ بو، اگاں فرد ءَ وتی فردی ذمہ داری قبول کو، اگاں عام مردم ءَ وتی ذمہ داری قبول کو، ہر کس ءَ وتی سالانی جواب دیگ ءِ کوشش کو۔ 72 سالیں، 80 سالیں، 60 سالیں امپورٹنٹ نہ ایں۔ امپورٹنٹ اشیں، ارزشت اے داری کہ ایشی ءِ توکا تو کہ زندگ ئے تئی بہر مان ایں۔ منی خواہش ءَ کہ من وتی ہمے دوستارا، سکیں نزیکیں انسانارا جست بکناں کہ واجہ، اے 72 سال کہ تو نبشتہ کتا، ایشانی توکا 23 سال تئی آں۔ تئی 23 سالانی کنٹریبیوشن چی ایں؟ علمی کنٹریبیوشن چی ایں؟ وانگی کنٹریبیوشن چی ایں؟ زانگی کنٹریبیوشن چی ایں؟ چیزانا بدل کنگے کنٹریبیوشن چی ایں؟ چیزانا زانگے کنٹریبیوشن۔ انچو کہ تو گندے احساس ذمہ داری ءَ را دگرے سرا چست کنے، وتی سرا زورے، ہمے ٹیمبا ہستی ترا گلہ تئی بند و بند کار بندات بی۔ ہمے زمان انچو کہ تو دگری ءِ سرا بہتام جنگا بند کنے و بہتاما وتی دیما ایر کنے، وتی سرا ایر کنے، وت زورے۔ من حنیف شریف ءَ بازیں رندا بازیں مردمانی گلہ و دل، انچیں چیز کہ دلا گوشتاں ایشی سرا بکپ، دلا گوشتاں آئی سرا بکپ، دلا گوشتاں اے کارا بکن۔ پدا من اشتہ جیڑتہ کہ من چست کتا، آئی ءَ را ہمودا سر کتا کہ منی لیڈر بہ بی۔ اگاں اے وڑیں، منی سبب اے وڑیں۔ من چست کتا یک مردمے ءَ را پرماتا کہ پارٹی ءَ تو بچلائین۔ من چست کتا یک مردمے ءَ را پرماتا کہ خاموشی چونائی ءَ رضامندی اے نا۔ من چست کتا یک مردمے ءَ را گوشتا کہ جنگ ءَ تو دیما ببر۔ من چست کتا یک مردمے ءَ را گوشتا کہ زندہ باد و مردہ باد ءَ تو ببر۔ نوں من کہ خاموشی ءَ ہچ نہ گوشتا و چست کتا آئی ءَ را موقع داتا، آ نوں ہرچی کن وتی علم و قدے حسابا کن، کرپشن کن وتی علم و قدے حسابا کن، مردمی جن علم و قدے حسابا کن، بے ایمانی کن علم و قدے حسابا کن، آ مردمی را زاداں علم و قدے حسابا کن، سرنڈر کن وتی علم و قدے حسابا کن۔ ہما روچا کہ من فیصلہ کت کہ نہ، لا تعلق بوگا چی، زاہ دیگا چی، بہتر ہمشی کہ پارٹی ءَ من وت چلائینی۔ لا تعلق بوگا چی، زاہ دیگا چی، اعتراض کنگا چی، بہتر ہمشیں کہ جنگ ءَ من دیما بریں۔ لا تعلق بوگا چی، زاہ دیگا چی، بہتر ہمشیں کہ زندہ باد و مردہ باد ءَ من دیما بریں۔ لازم نہیں کہ تو گوشے کہ ما زندہ باد و مردہ باد ءَ دیما بریں، یکی ترا زندہ باد و مردہ باد ءِ لیڈر کن، لازم نہیں۔ تو گوشے کہ جنگ ءَ من دیما بریں، ترا یکی جنگی تنظیمی استی کمانڈرے کن، لازم نہیں۔ تو گوشے کہ زندہ باد و مردہ باد ءَ دیما برگا چی کسی ترا استی زندہ باد و مردہ باد ءِ لیڈر کن۔ بلے وہدے کہ تو وتارا بدل کنے، ضروری نہیں کہ تو بروئے پارٹی ءِ لیڈر بہ بے، بلے تو پارٹی ءِ شریں لیڈری ءِ پیدا کنگ ءِ سفر ءَ بندات کنے۔ مئے مردم ہورے اولی ترمپ ءِ ارزشت ءَ بیال باں۔ مئے مردم گوشن کہ من راجی جنز ءِ لیڈر بہ بیں، من راجی جنز ءِ مستریں ہیرو بہ بیں۔ مئے مردم سپاہی ءِ کرد ءَ بیال بی۔ جنگ ءِ توکا بوت کن کہ بلائیں اعزاز و تمگہ بلائیں عہدیداراں برساں۔ بلے اے بلائیں کہ عہدہ ایں، میجرے، کرنلے، ہر چیزے، ایشی ءَ را سپاہی دیما با۔ شطرنج ءِ توکا بوت کن سجیناں چہ گیشتر ارزشت استیں بادشاہاں ایں، بلکیں کوئین ءَ ایں۔ بلے ہمے پیادگ کہ موجود ایں، پیادگ دانکہ ہستاں، بادشاہ ءِ جنگ سک گرانیں، پیادگ دانکہ ہستاں، کوئین ءِ جنگ سک گرانیں، پیادگ دانکہ ہستاں، شے و مات سک مشکل ایں۔ ہر شطرنج ءِ توکا مردم کوشش کنن کہ پیادگ اول سرا جنگ بہ باں۔ ہما چیز کہ گمنام ایں، و آئی ءِ سجیناں چہ گیشتر ویلیو ایں پیادگاں، آ سپاہیاں۔ ما باریں چیا، مئے ہر کس ہر لوگا در اتکا چاری، مزن انڈین فلم چاری، ما چاریں مارا درائیناں ہیرو ہیروئن بوگ ءِ شوق ایں۔ مارا شوق ایں کہ مارا مردم بزاناں، مارا شوق ایں کہ مارا مردم واقف بباں، مارا شوق ایں ما اگاں راجی جنزے ءَ گونوں، ما ہمیچو استیں، ایشی ءَ را فون کن بگوش، آئی ءَ را فون کن بگوش، ما اے کار کتا، ما آ کارنامہ کتا، ما اے کتا، ما زندہ باد و مردہ بادی کنگوں کہ ما چو زندہ باد و مردہ بادی کناں، ما آ زندہ باد و مردہ بادی کناں۔ ضروری نہیں کہ تو گوشے کہ من مرچی ءَ چہ فیصلہ کو کہ من اے مرد ءِ طریقہ کار ءَ چہ واقف نہ اوں، من راجی جنز ءَ وت چلائینی۔ ترا یکے راجی جنز ءِ لیڈر بکن۔ لیڈر نہ کن بلکیں۔ بلے تو ہما روچا چہ کہ فیصلہ کو کہ تو اے چیز ءَ را بدل کنے، تو بدل کنگ ءِ سفر ءَ بندات کنے، تو چینج کنگ ءِ سفر ءَ بندات کنے۔ اے ہوں ناممکن نہیں کہ چینج ءِ سفر ءِ اینڈ ءَ تو بیارے۔ اے ہوں ناممکن نہیں کہ تو لیڈر بہ بے۔ اے ہوں ناممکن نہیں کہ تو استیں مستریں پوزیشن ءَ برسے۔ بلے تو تصور بکن کہ تئی ہمے کہ جذبہ ایں، یا من حنیف شریفی ہمے جذبہ ایں کہ بلوچ چاگرد یک آزاد، یک سیکولریں چاگردے بہ بی، ہر کس آزاد بہ بی، ہرچ مسئلہ ءِ سرا سوال چست کنگ بہ باں، جنی آدم آزاد بہ باں، مردم آزاد بہ باں، غلامی مہ بی، میر و معتبری و واجہی مہ بی، اے نقیب و اے غلام و اے وڑیں چیز مہ باں۔ محبت بہ بیتیں چاریں نیمگا، بازاری، علاقائی، ہندی مردم مباں، ملکی مردم بباں۔ تو تصور بکن، حنیف شریفی اسٹارٹ ءِ سوچ ایں۔ اگاں حنیف شریفی ہمے سفر ءَ را دگرے کہ آخری ءَ برو، چچو شتریں مردمے بی۔ اگاں ہمے سوچ، ہمے فکر کہ ایشی ءَ من دارگاں و ما اگاں ایشی ءَ را اینڈ ءَ مرسینی و منی سفر ءَ را منا چہ رند دگرے ببارتی برسینتی، منا چہ چچو شتریں مردمے بی۔ تو تصور بکن کہ ہما اللہ نظری سفر ءَ را دیما با۔ تو تصور بکن کہ ہما مردماں نواب خیر بخش مری ءِ سفر ڈاکٹری زیاں کہ دیما برتا، چچو توانگر تریں رنگے ءَ دیما برگا انت۔ تو تصور بکن ڈاکٹر اللہ نظری سفر ءَ را کہ دگہ لیڈرے دیما با، چچو توانگریں لیڈرے بی۔ سفر سکیں ارزشت داریں چیزے۔ ما ہمیچو سفر ءَ ہاں، سکگ ءِ توکا ہاں، ما قوم بوگ ءِ توکا ہاں، ما وتی انا ءِ جیڑہاں ٹہینگا ہاں۔ بلے ادا ہما وقت ءَ تک راجی لیڈر پیدا بوت نہ کاں، دانکہ احساس ذمہ داری وانندہیں چاگردے ءِ سرا مہ بی، دانکہ ما وتی پشومانی ءَ را، وتی اجالتی ءَ را چیر دیگ ءِ واستہ دگرانی سرا بہتام جنگ ءَ بند مہ کناں۔ دانکہ ما اے گپ ءَ مہ مناں کہ واجہ من دست چست کتگاں۔ دانکہ ما اے گپ ءَ مہ مناں کہ واجہ اے تپنگ ما ایر کتا، منی گوما پلانی ءَ ظلم کتا، منا استے پلانی ءَ اے چیز نہ داتا، منا پلانی ءَ اگنور کتا، منا پلانی ءَ اے وڑ کتا، ایشی ءَ بند مہ کناں و بگوشاں کہ واجہ منا ترستا۔ منی کد ہمیچو بوتا، ما ہمیچو تک شت کتگوں، ہمیچو تک اتکگوں، ایشی ءَ کد، منی کد ءُ کساس ءَ، ما ہمیچکیں مردمے بوتگوں۔ اے قوم وتی راجی لیڈر ءَ پیدا کت نہ کن۔ اے قوم وتی راجی لیڈر ءَ ہما ٹیم ءَ پیدا کت کن کہ 72 سال ءِ سفر ءَ تو وتی سالاں کشے و اشاناں انچیں رنگے و دابے ءَ کارمرز کنے کہ رندا تو ایندگہ سالانی سرا اعتراض کت بکنے۔ منی ایمان ایں، ہر کس 72 سالانی توکا وتی سالاں بکشی، آئی ءِ توکا وتی کنٹریبیوشن ادا بکن، آہاناں انچیں سال بکن کہ آئی سرا فخر کت بکن۔ بلوچ قوم وتی راجی لیڈر ءَ جلدی پیدا کن، بلوچ قوم جلدی آزاد بی، بلوچ قوم یک سکیں آزادیں قومے بی۔ اودا علم مستریں در بی۔ تو کئی چک ئے، چہ رنگی ئے، چونینی ئے، مودانی رنگ تئی چیاں، تئی پونز چہ قسمیں پونزے، تو سیاہی ئے، سبزی ئے، اسپیتی ئے، چہ رنگی ئے، کس ایشی ارزشت نہ داں۔ تو مسلمانی ئے، تو ہندوئی ئے، تو استیں ذگری ئے، تو استیں عیسائی ئے، کس ایشی ارزشت نہ داں۔ موسیٰ وتی دین ءَ، عیسیٰ وتی دین ءَ، ارزشت صرف اے بی کہ تو چون منا چی شتر ئے، تئی علم چکا منا چی مستریں، تئی زانت چکا منا چی شتر، تو چون اے قوما دیما برت کنے، تو چون اے قوما دیما سر کت کنے۔ اے ہما ٹیم ءَ بی کہ وہدے ما علم ءَ را وش اتک کناں، زانت ءَ را وش اتک کناں۔ علم زانت ارزانی چیزے نہ ایں۔ علم و زانت ڈگریانی نام نہ ایں۔ علم و زانت کہ وہدے تئی جندے دیما سوالاں ایر کن، علم و زانت کہ وہدے تئی جند ءَ را چکاسی کہ تو تہا چی چکا نزور ئے، تو چونیں بہروپیہ ئے، تو چکا نقاب وتی شکلا جتا، تو چونیں بے ایمانی ئے، تو چونیں لچے ئے، تو چونیں دزے ئے۔ گڑا گیشتر نیم ساری ءَ دست ءَ چست کناں۔ بلے ہر قوم ءِ تہا یک زمانگے، یک وقتے کئے کہ دست چست کنوکائی بند بی۔ یک زمانگے، یک وقتے کئے کہ علم واقعی وتی اصل مردم ءِ کرا سر بی۔ کتاب وانگ سکیں لاجوابیں، سکیں زبردستیں کارے۔ بلے ہر کس کتاب ءَ چہ ہرچی سکت نہ کن۔ کدی کدی کتاب انسان ءَ رد دیاں۔ کدی کدی کتاب انسانان ءَ رنگ راہاں براں۔ پرچہ کہ ما ہر وہدا گندے جندا گوں جانبدار بوتاں۔ ما ہر وہدا گندے کتاب ءِ توکا تہنا وتی مطلب ءِ مانا زو۔ ما ہر وہدا کتابا گوں ایماندار نہ بوتاں۔ ما ہر وہدا یک کتابے ونت و آئی ءَ را تہنا ہمے وڑا پہمے کہ من پہمگ لوٹگا اوں نی۔ کتاب ترا ہچ دات نہ کن۔ کتاب ترا ہچ قسم ءَ کمک کت نہ کن۔ کتاب ترا ہچ قسم ءَ مدد کت نہ کن۔ تو ملائی ئے، اگاں کتاب استیں ترا لادینی ءِ گپا جنگا ایں، تو آئی ءَ را اے بنیاد ءَ انکار کت نہ کن ئے کہ اے کتاب غلطیں مردمے ءَ لکھتا، اے کتاب بیکاریں مردمے ءَ لکھتا، اے کتاب کمزانتیں مردمے ءَ لکھتا۔ ترا آ مردے کہ خدا ءَ نہ منی، ایتھیسٹے، آ مردے گپ سگگی ایں، آرام ءِ سرا گوش دارگی ایں و پدا وتی کرا نندگی ایں، اے گپ جیڑگی ایں، وتارا ثابت کنگی ایں، ہرچ پیم تو ثابت کنے کہ اے وڑ اے بوت کن، اے وڑ اے بوت کن، بلے کتاب ترا گوں ایمانداری ءَ وانگی۔ ما اگاں یک ملائی ءِ کتاب ءَ چست کئیں و آئی ءَ وانی، ما اگاں مثال ءِ صورت ءَ جاوید احمد غامدی ءِ یک لیکچرے گوش داریں و جاوید احمد غامدی ءِ دلیل کہ وراثت ءِ توکا پرچا جنین ءِ بہر کم ایں و آئی ءَ گوش داریں۔ ما اے ٹیم ءَ کہ آئی ءَ گوش داریں، آئی ءِ سرا بائس نہ بیں، گوش نہ داریں، من چارنی باریں اے عالم اے موقف ءَ چون پیش کن۔ یا اے عالم اے چیز ءَ را چون بیان کن۔ ما آئی ءِ توکا ڈائریکٹ فیصلہ نہ کیں کہ دروگ بندی۔ ما ڈائریکٹ فیصلہ نہ کئیں کہ استیں مرد غلط گوشگا ایں۔ ما ایر موقع دیں، بلے وتی موقف ءَ بیان کا، آئی ءِ موقف ءَ ما گوش داری، موقف ءِ گوش دارگ ءَ رند وتی زندگی ءِ، وتی علم ءِ بنیاد ءَ آئی ءَ چکاسی۔ وتی زندگی، وتی علم ءِ بنیاد ءَ منا ہما رزلٹ رسی، ہما رزلٹ ءِ حساب ءَ ما فیصلہ کئیں کہ ما دیمتر اشتر چی وانی، چہ رنگ ءَ وانی۔ مڑاداریں واجہاں، بانکاں و سبزاں، ما شمئے سجینانی منواروں کہ شپ ءِ کروڑ بجا شما گوں ما ہمراہ ئے۔ بلے منی روگ ءَ چہ ساری من شمارا اے حال دیگ لوٹیں کہ منا چہ گیشتر کہ اے ٹیم ءَ من گپا اوں، تو گیشتر ارزشت دارے۔ من کہ اے ساہت ءَ تئی گوما وتی ہیال و لیکہاں درشان کنگا اوں، منا چہ گیشتر تو گیشتر ارزشت دارے۔ ہمے فارمولا ترا ایندگہ جاگہاں اوں اپلائی کنگی ایں۔ ہمے فارمولا ترا دگہ جاگہاں اوں زورگی ایں۔ ہما مردم کہ بلوچ راجی جنز ءِ واسطہ جہد کنگا ایں، آئی ءَ چہ گیشتر تو ارزشت دارے۔ ہما مردم کہ بلوچ راجی جنز ءِ واسطہ زندہ باد مردہ باد کنگا ایں، آئی ءَ چہ گیشتر تو ارزشت دارے۔ ہما مردم کہ بلوچ راجی جنز ءِ واسطہ کوہی ءَ کپتا، درملکیں، درانڈیہیں، جنگلی ءَ کپتا، آئی ءَ چہ گیشتر تو ارزشت دارے، پرچا کہ تو آئی ءِ پشپدے۔ منا چہ گیشتر ارزشت تو اے واسطہ دارے کہ تو منی پشپدے۔ منا چہ ارزشت گیشتر تو اے واسطہ دارے کہ بوت کن کہ من سک جلدی یا بوت کن بلوچ راجی جنز ءِ مردمے کہ عمر ءَ چہ تو باز مستریں بوت کن سک جلدی ادا موجود مہ بی، تو ہست ئے۔ بلوچ قوم ءِ واسطہ جد و جہد کنوک ءِ واسطہ چی تو اے واسطہ گیشتر ارزشت دارے کہ آ تئی واسطہ جد و جہد ءَ ایں، پرچا کہ آ زان کہ بوت کن آ اے زمین ءَ اے رنگ ءَ دیست مکن کہ بلکیں تو اے گندے۔ او اے ٹیم ءَ کہ تو جہد ءَ بندات کنے، چہ تو گیشتر ارزشت ہما دارگ ءَ ایں کہ چہ تئی پشت ءَ پیداک ایں۔ و ہما ٹیم ءَ اے فکر ءَ تو بندات کنے، چہ تو گیشتر ارزشت ہما داری کہ آ تئی نیکسٹ جنریشن ایں۔ یک گپے بہ بے ہیال مکن، دگری ءِ سرا اعتراض کنگ ءَ ساری ترا زانگ لوٹی کہ تو گیشتر ارزشت دارے۔ دگری ءِ سرا بہتام جنگ ءَ ساری ترا زانگ لوٹی کہ تو گیشتر ارزشت دارے۔ اگاں تو گیشتر ارزشت دارگ ءَ ئے گڑا بہتام تئی سرا ایں۔ تو گیشتر ارزشت دارگ ءَ ئے گڑا الزام تئی سرا ایں۔ تو گیشتر ارزشت دارگ ءَ ئے گڑا اے گپ کہ تئی دروازگ ءِ دپ ءَ اوشتی، تو ئے کہ کمزور ئے، آ غلطی کنگ ءَ ئے۔ تو ئے کہ کمزور ئے، بلوچ انگہ غلام ایں۔ تو ئے کہ کمزور ئے کہ تو سوال چست نہ کتگ اَنت، تو گپ جنگ ءَ نہ ئے، تئی بازار ءِ توکا چیز پہ وڑ نیاں، تو ئے کہ کمزور ئے۔ ہر مردم کہ لیڈریں، ہر مردم کہ جنگ ءَ گونیں، زندہ باد مردہ باد کنگ ءَ، آ وتی کنٹریبیوشن ءَ وڑے نہ وڑے ادا کنگ ءَ ایں۔ آ راست بہ بی، غلط بہ بی، صحیح فیصلہ اوں باں، غلطیں فیصلہ اوں باں، بلے تو ڈنا نشتگے، تو چیزاں چارگ ءَ ئے۔ اگاں تئی دل ءَ چیز غلط ایں و تو کائے فیس بک ءَ کوکار و جگہ کنے، و اگاں تئی دل ءَ چیز غلط ایں و تو کائے بازار ءِ توکا ریلی کشے، اگاں تئی دل ءَ چیز غلط ایں و تو کائے مردماں زاہ و بد کنے، تو وت چیا نہ آ چیزاں شر نہ کنے؟ تو وت چیا چیزانی شر کنگ ءِ بہرے نہ بئے؟ سنچی گیشتر ارزشت تو دارے۔ اگاں 72 سالیں بلوچ غلامیں، بلوچ لیڈر نیستیں، گڑا اے سوال ءَ تو وتی جندارا چون جست کت کنے کہ 72 سالیں بلوچ غلامیں، انی پرچا؟ 72 سالیں بلوچ ءَ لیڈر نی، ہما راجی لیڈر نی کہ آزادی ءَ سر بہ بی، انی پرچا؟ ما چو ذلیل و خواریں، ما چو یک یکیں، چو بزگیں، چو بیواریں، انی پرچا؟ ہر وہدا کہ کاگدے تو نبشتہ کنے، آ کاگد ءِ تہا دنیا و جہان ءِ گلہاں نبشتہ کنے و آ کاگدارا کہ لپاپہ ءِ تہا کنے و روے ڈاکخانہ ءَ دور دیگ ءِ واسطہ، گڑا منی تہنا یک سوجے، دگری ءِ ڈس و نشان ءَ نبشتہ کنگ ءَ چہ ساری وتی ڈس و نشان ءَ نبشتہ کن۔ دانکہ بلی کاگد واپس تئی کرا کئے، دانکہ بلی کاگد ءَ تو پدا بوانے و پدا بنندے بجیڑے کہ گلہانی، جیڑہانی، مسئلہانی جواب تئی کرا چے ءَ؟ ہر جوابے کہ تئی کرا استیں، آ اصل جواب ایں۔ ہمائی واسطہ بس ترا جہد کنگی ایں، اگاں تو کت کنے۔ ہر جاگہ ءَ ئے، سلامت باتے، بلوچی باتے۔